ترى على راي السلام عليكم. سلت الاول فلا رانا هنايا تي شانزليزي الموضوع تاع خونا برزق تواتي. على بالكم بلي خونا برزق تواتي داخلوا لحد 7 سنين على جال فيديو في انترنت، لازم نكونوا معاه ونوقفوا معاه. فوالا هذه الحريه، هذه الديمقراطيه. مرحبا بكم كاع. اي سي توفيق حملنا الامور شويه. اي السلام عليكم خونا رشيد. تعجيد روطار اسمحوا لي برك. لا تدخل هنا غير اسمحوا لي، تاكل خطره شي روطار تقول اسمحوا لي. اسمحوا لي الطريق. لا اسمح لي المسألة راه مكبيرة راه هنا راه منافين عليك. ها إذا كنت غادي ترش على روحك بريزيلو أو تجي كل يوم روطار. لا مش جاي يا صاحبي ولا راني غلط شبيبو. صح صح. قاشوا معاه. صحيح. ما تزعجش مني على كل حال. وراي هذيك السورة. أي اليوم أنت أي غادي أنت غادي تفهمنا دروك على راك داير هذا المانيفيستاسيون. تفضل. زيد فضلك سي توفيق. فوالا باش الشعب الجزائري كامل 48 ولاية يفهم بوكو لو بوبل اونتيي دي 48 ولاية كومبخين والجالية الجزائرية في الخارج اي بيان سور لا كوميونيتي الجزائرية دو ليترونجي. دو سوم لا بور ديفوند لي ليبرتي فوندامونتال لي ليبرتي بوبليك لي ليبرتي ديكسبريسيون لي ليبرتي دو ريليجيون اي لي ليبرتي فيستيمونتير ان الجيري اي دون لو موند اونتيي اي سي لا ريزون بور لاكيل هادي هي السبه. لانه رانا هنايا وطلبنا الرخصه من السلطات هنايا في فرنسا باش نضبطوا وقفه سلميه لخونا مرزوق تواتي اللي دخلوه الحبس 7 سنين. هاكم تسمعوا ايزون كوندوني ا 7 ans de prison notre frère et notre concitoyen algérien et youtubeur monsieur مرزوق تواتي. Tout cela à cause d'une simple interview. Telle interview, Bob, sur sa page Facebook, où d'achlou le haf, yani le hugra, bia bel bia. C'est de l'injustice criante. Et nous ne pouvons pas accepter aujourd'hui, en 2018, que cette dictature algérienne de Bouteflika et cette dictature algérienne de la mafia des 40 voleurs mettent en prison un citoyen algérien au motif de la simple publication d'une vidéo sur une page internet. C'est honteux, c'est scandaleux. Hadi clarité kbira ou ki rana nchoufou blli sraqin kbar kima Shakib Khalil kima Qaddour kima Saïd Ali kima Sallal ou jma3tehom. Quand on voit que des véritables voleurs, des escrocs comme Shakib Khalil, comme Sallal, comme Omar Habour, comme Qaddour qui volent des milliards de dollars, qui trahissent l'armée algérienne, comme Omar Habour qui a trahi l'armée algérienne. Et quand on les voit occuper des postes à responsabilité et que la justice algérienne ne les interroge même pas, là on voit que cette dictature qui est soutenue par la France, elle doit être mise entre parenthèses. Et c'est là où il y a une responsabilité de la France. Kenel Mesoulia, ta Firenza. L'Eno Firenza, Rahitaak Fihadi Dictatoria. La France du président Macron est en train de soutenir cette dictature. La France approuve l'emprisonnement des militants des droits de l'homme algériens dans notre propre pays. Et cela est inadmissible. Voilà, Hadiya, Hadiwa Mordor Talium, ou Bismillah, Fadal Sitoufi. السلام عليكم جماعة الخير. شكون اللي باغي يتقدم بينا هذا؟ يخبرنا كشحال شكون اللي باغي يهضروا يتقدم؟ جماعة والله ما رانا نقولوا حتى حاجة، ما رانا أيادي خارجية، ما رانا أشرار، ما رانا ندعو إلى الإرهاب، ما رانا باغيين بلادنا تتهنس ما والو، يكذب عليك الكذاب، يقول لك راه بيخلطوها ويجلطوها هي في البلاد، ويقول لك هذا راه يخلصه فلان وفلتان وعلان، قسما بالذي لا إله إلا هو يكذب، أقسم بالله ما كان اللي يخلصني، أنا بناتي سون بيتي بدل. بدل اي حاجه وجهه بدل هنا هذا الفاسد اللي راه يهضر هذه الهضره ما على باليش بهم ما نسمعش بهم اللي راه يتقدم كشنو يقول لنا كلمه بينا انا خاطش قبيله طبحت بزاف اي صباح الخير اي قبالي اروح قبيله هضر لنا هضر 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 تفعل اروح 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 عاودها لنا بالقبايليه ماذا بك الامازيغيه اللغه الرسميه. السلام عليكم الزلف الاول فوالا دونك جي بري لا بارول تاليا دونك جي بارلي دو Gmathna Merzouk Touati, comme je viens d'apprendre aussi, il y en a pas mal apparemment. Donc Merzouk Touati, c'est un blogueur qui a fait une vidéo sur Facebook. Donc d'où la justice algérienne
حكمت عليه بسبع سنين سيطون حكمنا في الناس سبع سنين دونك سي جوست باسكو سي لا بريسيون خدم لا بريسيون في لي جون باش يزمر على ان جون يبو با سيكسبريمي دونك اون دوموند سي فوالا سي الدروات ديكسبريسيون سي الدروات ديكسبريسيون chaque jeune chaque algérien a le droit de dire ce qu'il pense et ce qu'il veut quoi. Donc voilà, ce rassemblement donc justement pour soutenir Mazouk Touati et les autres aussi. Donc voilà, on demande justice. Merci. بسم الله بريش السلام عليكم سي رشيد. عليكم السلام. اسمع 2019 راهي بدو الدستور على جالك اللايف انا راهي نحيوهولك سمعت فوالا بخوتي السلام عليكم فهمت ويحيى القبائل الرجال القبائل الرجال يحيى القبائل الرجال فهمت ويحيى القبائل الرجال وميساج لسيو يحيى سيو يحيى حي عليك من القبائل القبائل راهم صابرين صابرين مي حي بالك العاصمه راهم قادرين يدخلوا لها في اي وقت الوحده تاع الصباح 10 تاع الصباح في رمضان في العيد الكبير في العيد الصغير القبائل راهم يدخلوا لها كيما حبوا بون نبداو على خونا انا القبائلي فهمت تواتي سي سا خونا التواتي هذا اذا راه يسمع فينا ولا يسمع فينا فهمت راهم وراك راهم كاينين رجال بزاف ولا الجوري كامل راه 40 مليون تواتي فهمت اهدر في الفيسبوك اهدر ايش حبيت باسكو علاش هدرت يا سي تواتي باسكو شفت الظلم شفت الظلم في بلادك شفت الفساد في بلادك شفت الهجره في بلادك سي بوغ سا راك تهدر انت تخير باللي دولة راها قارة دولة في ساعة تاع قارة تولي تخاف من الفيسبوك هذه دولة اللي حاربها الفيسبوك هذا كاين الناس علاش تحكي في الفيسبوك اما واش يهد الدولة واش يهد الجزائر اما واش يهد الجزائر يهدك انت يا يحيى وقت الدور ومراد من تلسي وقاعد الناس تلاقي بداها من سعيد بوتفليقة بداها من بوتفليقة بداها من قايد صالح كاع هالو الناس فاسدين وسارقين وما هم جزائريين يا خوتي نقول لكم هالو الناس والله العظيم ما هم جزائريين فيما بالك ان الجنرال ما بالك جنرال في داره لقى ملايير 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 الدنانير في داره هذا الجنرال قايد ناحيه بون حاجه واحده خدمه انت كي تهضر في الفيسبوك ولا دير منشور تقول انت يا سي يحيى انت سراق انت يا جنرال فلان انت سراق انت يا سعيد بوتفليقه سراق ودمرت الجزائر رانا نهضروا حاجه باينه معروفه ما نكذبوا حتى على واحد الجزائر راهي نتاعنا خوتي الجزائر والله ما يسالوا فيها الناس وما تخافوش يا جماعه ما تخافوش كونوا رجال كيما القبائل وخوف ما عندهمش كونوا رجال كيما القبائل وخوف ما عندهمش كونوا رجال كيما القبائل وخوف ما عندهمش ان الجزائر هذه جماعه هذه الناس اللي حاكموا الجزائر والله العظيم ثم والله العظيم ما عندهم صله حتى بالجزائر هذه الناس جاوا يدمروا الجزائر هذه الناس جاوا يدمروا الجزائر خايتي الحل واش هو الحل من الوحدة في الشعب الجزائري من الوحدة في الشعب الجزائري وانت اللي في الفيسبوك دير منشور اهدر دير كل شيء ما تخافش يخاف من ربي سبحانه وما يخافوا فينا ويدوا فينا باسكو على بالهم باللي الناس سراقين والعالم كامل على بالهم باللي الناس سراقين في بالك يا عجبة يا ربي طفل تاع الابتدائي اللي قرا السنة الثانية مازال ما سمعش الرئيس تاعو يهدر الرئيس اللي خمس سنين ومازال ما سمعتوش وما شفتوش وهما مازالوا يطالبوا بالعودة الخامسة باش يستعين ثمارية في الناب ويسرق وتدمير الجزائر إذا حبيتوا تسكتوا الناس اللي تعدل في الفيسبوك ما تقدروش أنتم شريتوا الإعلام
شريت قنوات زيغو، شريت قنوات الروكار، ولكن الله غالب، ربي سبحانه سخرنا الفيسبوك هذا باش نعدلوا به. الله غالب، عندكم جيش، عندكم طائرات، عندكم صواريخ، عندكم مخابرات، عندكم كلش، ولكن فيسبوك تاع 5 سنتيم كما يقول رشيد اللي قردوا لك كما الجزائر، والله غير عيب، والله غير عيب. فيسبوك تاع 5 سنتيم اللي قردونا كما الجزائر، عندكم طائرات، عندكم مخابرات، عندكم كل شيء، حتى اللايف تاع رشيد وقهركم، يا عجبا يا ربي، زيدوا 2019، زيدوا ديروا دعاء مد عليه، وزيدوا نحيوا اللايف هذا، مالا في بالكم يا خوات عجمعي فيسبوك، نقول لكم حاجة، التحريم، التكسار، ونزيل الشارع باش يفزد، هذا هو الهدف نتاعهم يا جماعة، هذا هو الهدف نتاعهم، والله العظيم، والله العظيم، هذا هو الهدف نتاعهم. انه يوردوا الشعب ونزلوا الشعب الشارع باش يزيدوا يفسدوا ويكسروا باش يزيدوا يديروا 20 سنه 30 سنه في النظام. هذه المنظومه جماعه والله العظيم هي منظومه فاسده، منظومه فاسده. مادام رشيد هبط وقال سي قدور سراق ويحيى سراق، الناس كامل على بالهم بلي الناس هذو فاسدين. مالا يا جماعه اقعد في الفيسبوك اهدر دير منشور، اهدر دير منشور، ارفعوا الناس اللي سارقين، لان بلادكم هذه الجزائر. هذه الناس والله يا جماعه ما عندهم السيره في الجزائر، هذه الناس هذو اللي حاكمين الجزائر ذركا والله العظيم جاوا ينتقموا من الشعب الجزائري، ولكن الله غالب ما قدروش، ربي سبحانه على بالو بلي الجزائر مسقله بدون الشهداء، سيد فرصه ما نجبلهاش. نزيد لكم الاخير يا جماعه، ما تخافوش، ما تخافوش، هذه الناس سارقين، هذه الناس سارقين يا جماعه، هذه الناس سارقين، ما تخافوش منهم. اهدر في الفيسبوك، فرق قلبك في الفيسبوك، ما تخافش، ما تخافش، والله العظيم يا جماعه يخلوا بدلوا الاعلام، سرقوا الاعلام، داروا كلش، هل عندك فيسبوك، فرق قلبك يا خويا، اهدر ما تخافش، اهدر يا صاحبي الجزائري، تدعي بدراني جزائري، واش نخيف انا؟ واش نخيف انا؟ ديروا لي لايف، اهدروا، ديروا لي فيديو اليوتيوب، اهدروا، واش هو حاجه واحده يا جماعه ديما ديروا في بالك بلي ان الجزائر راهي خط احمر، الجزائر خط احمر، هذو الناس اللي محاكمين دركا في الحكم، والله العظيم يا جماعه اول هدف نتاعهم تدمير الجزائر، ما خير ذلك، شوفوا 20 سنه، الصحه مرهره، التعليم، حتى الجيش ومدرسه الجيش كاهل من جماعه، العلم كاهل من جماعه، الدرك كاهل من جماعه، يا جماعه راه ما يلقاش التليفون، راه ما يلقاش التليفون يا جماعه، على حين في الناطي، على حين في الناطي، هي ركع الجزائر، فما بالك تجي حفالة كيما هذه، كيما سعيد بوتفليقه، كيما جمال بن صالح، كيما سلمان، كيما الناس الكل، هذه الحفالة تاع 10 يا جماعه، راهم خدامين في راسها هذه. Ça va bien? Alhamdulillah. Allons. Malheureusement pour
C'est bon, merci à vous, c'est gentil, hein, au plaisir. Arrêtons. Devant un juge, devant des juges formés par ce pouvoir mafieux, donc qui exerce, on va dire, et qui les juge et qui les condamne injustement. Mazur Touati, il me suggère donc Aklaouk Timatin, Nsaouk Deria, Lucan de Miri Yernir Lhibs, Oulaha Lucan de Jiridemnio. Donc je demande à toutes les mères de se mettre à la place de la maman de Mazour Touati. Elle se sent soit une expression, mais ça vient de faire les barreaux, et tu as injustement. Le kin de l'équitaïmet, Wallah, le kin, a dit j'ai des mieux que le kaam. Voilà, Wallah, le kin, gagnant devant le palais de justice, devant Kassar al-Hukuma, jour et nuit, pour qu'il libère mon fils. Les mères algériennes, il faut initier vos enfants. Contre cette injustice, la région de la Kabylie subit depuis l'indépendance des injustices. En commençant par Eït Ahmed, on a tout fait pour l'écarter du pouvoir par Ben Bella, Harkin, Chitam Faransa, Sholmi Faransa. Ensuite, Boumediene qui a interdit la langue kabyle. Il a emprisonné des personnes parce que il parle le berbère. Mais mon Dieu, dis notre langue. Moi, il est en train de dire. La langue barbare, c'est notre langue. Ah ouais, c'est la vérité, Foyard, ça touche. Il faut être fier de dire nous sommes des berbères, même si vous parlez arabe. Moi, il a l'orou, batin, n'intasib. Moi, Adam, الأمازيغ ساهموا في تطوير اللغة العربية ومن بينهم ابن باديس ساهموا في تطوير اللغة العربية من تعلم لغة قوم أمن شرهم تعلمت اللغة العربية بصح أنا أمازيغية ما شاء الله قبيل هذه العربية يعطيهم الصحة ها؟ نموت على اللغة الأمازيغية بوكو موا جي أبخي سيت لونغ لغة القرآن سوا ديزون وعلاش حنا القبائل ما ندخلوش الجنة وعلاش في الجنة نهضروا غير بالعربية Pourquoi ? Y'a que les Arabes qui vont rentrer en Jannah ? Ou allez-je, l'aura rasmiya ? Il fallait verser du sang. Il fallait être gougelin pour qu'on puisse officialiser cette langue. Merde alors ! Merde pour ce pouvoir ! Merde ! Et on vous emmerde ! On fera tout pour cette langue. Je suis une femme. Wallah el adim. Lukan, demain, il y a la guerre en Algérie. Je serai la première à prendre les armes pour cette langue. Wallah. Wallah el adim. Comment y aller arriver à tuer des jeunes Bouker Mahma Sinissa, Kouseïla Iken, handicapés aujourd'hui. On a poussé les gens à 140, je pense. Voilà. Il fallait verser du sang pour officialiser cette langue. Hein? À l'âge de 6 ans, je me rappelle. Moi, je suis née en France. Et on est reparti en Algérie. Et quand je suis rentrée à l'école, je me suis retrouvée à apprendre une langue qui n'est pas la mienne. Ce n'est pas la mienne. Mais je l'ai appris. On m'a forcé à apprendre la langue arabe. Et je ne le regrette pas, parce que la langue est un outil de communication. Dieu merci, aujourd'hui en France, j'ai trouvé du travail grâce à cette langue. Parce qu'on m'a dit, vous parlez arabe, madame? Je lui ai dit, oui, je la parle et je l'écris. J'ai eu un baccalauréat littérature arabe et langue étrangère. Et je parle très bien l'amazigh tseros. Et pourquoi vous, les arabes, vous n'apprenez pas la langue berbère? Il faut l'apprendre. L'oratel homme, pourquoi vous refusez que vos enfants l'apprennent à l'école? Avec toutes les manifestations qu'il y a eu récemment en Algérie. C'est des rats de laboratoire pour qu'on leur apprenne le berbère. Non, c'est un saut. Oh là, mais ça arrête de gâter, hein? Eh, قولك لغة المادة الرابعة في الدستور لغة رسمية وطنية إيه وفوز أن مرد فات لونك فما زيرت بالله إلا مرزوق on est là, on sera là pour toi. Même moi, je suis la première à te défendre. Je descendrai en Algérie, Inch'Allah. J'irai voir ta mère. Je ferai de moi.
Chmal Fortouati et les autres personnes, je serai là. Je serai là et on sera tous là. Jusqu'à la fin. Barakallahu fik, Albert. Bravo, hein, vraiment très beau témoignage. Avec ça. Libri Hadar, Bekhaj Barka, n'ayez pas peur de parler, n'ayez pas peur pour donner votre point de vue pour ou contre. Hnaya, on est démocrate, hna démocratiyin. Li rabha berzek twati mrahba bih, li rabha berzek twati mrahba bih, li rabha la mafia mrahba bih. Salam alaikum, Azouj Léon, à la coulée Hal, on est là pour une cause juste, pour être juste dans la continuité de l'ultimat de Rachid Naraguina, à la raison, parce qu'au-delà du problème juridique, c'est un problème politique. Benouni, il le condamne, on te dit qu'ils l'ont condamné parce que, soi-disant, il a eu des relations avec un Israélien, parce que c'est ça en fait la cause qu'on lui reproche, c'est qu'il a communiqué sur le problème de la politique en Algérie, mais avec un journaliste israélien. Ça, c'est son droit. Je veux dire, il fait ce qu'il veut avec. Il n'a pas porté atteinte aux institutions algériennes. Ça, c'est la cause que l'État algérien nous donne comme explication pour justifier sa condamnation. Ça, c'est un point juridique. Mais concrètement, comme elle l'a expliqué notre soeur, c'est un problème politique. Au-delà de l'apparence juridique, on s'attaque d'abord à la culture, on s'attaque d'abord à une catégorie de gens, c'est-à-dire les Kabyles, d'abord, tout simplement. À travers Marzouk Touati, ils veulent envoyer un message. Et ce message, c'est de dire à tout citoyen algérien, narkabyle, qui prend position contre le gouvernement algérien, et ben il est passible d'être poursuivi en justice et par conséquent d'être condamné à la prison. C'est ce message qu'ils veulent faire passer aux gens. Au-delà de la condamnation, Zor, il a porté atteinte aux institutions, à la souveraineté nationale. C'est faux. Oui, les qui portent atteinte à la souveraineté nationale et des institutions, c'est ceux qui sont en gouvernement, Fahamatourou et compagnie. C'est eux qui portent atteinte aux institutions. Ensuite, notre frère, il a été condamné, et de un, parce que culturellement, bah, il dérange, parce que c'est un kabyle, et c'est quand c'est un kabyle, bah, forcément, c'est sensible, donc il vaut mieux le faire taire. C'est la seule cause pour moi, hein, parce qu'on ne peut pas donner d'autres explications, mis à part son appartenance à la culture kabyle et à sa position par rapport au gouvernement. Parce que si on prenait n'importe qui d'entre nous, qui prendrait position, s'il n'est pas kabyle, bah, y a très peu de chances qu'il aille en prison, je veux dire. On a juste à voir tous ceux qui parlent au nom de pour le gouvernement. Donc, au-delà de l'atteinte à l'intégrité territoriale et souveraineté, tout ce qu'ils te racontent comme conneries, parce qu'ils savent raconter des conneries à longueur de temps, à partir de ce moment-là, bah, il faut faire juste une déduction en fait, des faits. C'est qu'on arrive à la conclusion, c'est que c'est une atteinte. Au-delà de l'atteinte à la liberté individuelle d'expression, parce que c'est un droit qu'on a tous de s'exprimer sur ce que l'on souhaite, donc si je constate qu'il y a quelque chose de mauvais, ben je prends forcément la parole, donc je le dénonce, c'est ce qu'il a fait. Au-delà de ça, il y a une atteinte à la personne, il y a une atteinte, on vise à travers cet individu, on vise à faire passer un message, c'est que toute personne qui est susceptible ou qui souhaite prendre la parole pour dénoncer la situation, le gouvernement de la défense, eh ben il est passible de poursuites judiciaires, voire même d'être condamné à la prison. C'est ça, parce qu'on peut pas, il n'y a pas réellement d'autres explications. Maintenant, nous, notre combat, qu'est-ce qu'on peut faire en fait? C'est ça, c'est que maintenant il est condamné. Pourquoi il a été condamné? Parce que dire qu'il est condamné, qu'on est contre, c'est bien, mais on aurait pu éviter la condamnation. Comment on aurait pu éviter la condamnation? S'il y avait une forte mobilisation bien avant le jugement, si on est connu d'une phrase, voilà, à qui nous ferons exigner. Arrêtez, il n'y a pas d'unité, le pays de nous faire. Mais de faire un ala chien, donc forcément ils ont dit en fait. Ils ont vu qu'ils étaient faibles, il n'y avait pas d'unité, on était tous dispersés, couillons de son côté. Vous existez pourquoi alors? Vous faites quoi sur Terre? Vous existez uniquement pour manger, pour vivre? Donc c'est bien beau de montrer du doigt la responsabilité de son, leur oppression, etc. Mais il ne faut pas qu'oublier que là, nous, on a une responsabilité en tant que citoyen. Voilà. On pousse bien. Mais cette action, c'est elle est quotidienne. C'est comme une chaîne, c'est un assemblage de plusieurs maillons. Donc s'il n'y a pas cet assemblage, on ne peut pas avoir une force populaire. On ne peut pas créer un contrepoids. C'est pour ça qu'on est si faible, c'est ça la réalité. C'est bien beau de montrer qui est responsable de la cause là, mais en même temps que lui, il faut se faire l'autocritique et dire qu'on a une part de responsabilité là-dedans. Tant qu'on ne le fait pas,
tant qu'on ne l'accepte pas, on n'avancera jamais. C'est ça la réalité. Donc la seule chose, pour revenir à ce que je disais tout à l'heure, s'il y avait une courte mobilisation dès le départ, avant même qu'on soit jugé, ils n'auraient pas envie de le mettre en prison parce qu'ils vont dire il y a une forte pression populaire, il y a un soutien. Donc ils ne pourraient pas faire ce qu'ils veulent. Ils l'ont condamné parce qu'ils n'ont pas de. Ils ne pourraient pas faire ce qu'ils veulent, tout simplement. Mais ça, peut-être que le plus gros problème, c'est l'inaction de tous les citoyens. Vous savez que le moyen de déstabilisation, comme disait Jules César, c'est diviser pour mieux régner. Eux, ils viennent, ils te disent Vini, Vini, Vici. Je suis venu, j'ai vu, j'ai vaincu. Comment? Ben, ils ont vu, ils ont fait une stratégie, ils l'ont mis en place et elle est efficace. Pourquoi elle est efficace? Parce qu'ils ont réussi à diviser tous les Algériens entre eux. Tous les Algériens et les autres fractions de même pièce. Et bien ils suivent selon leurs intérêts plus ou moins. C'est ça la réalité. Donc c'est bien beau de parler, d'avoir des discours et de dire voilà, moi je suis contre le pouvoir, ouais mais bon, moi j'ai pas les moyens d'agir, ah, je suis petit, non. Le maillon de la chaîne aussi est petit, mais ce qui fait la force de la chaîne, c'est l'assemblage. Et bien ça se passe comme ça dans la vie de tous les jours. C'est comme ça. C'est une force plus une autre, on arrive à développer, je dirais. Un être, on ne crée pas un avion, on est un réacteur d'avion avec un sale cerveau. On combine le savoir. Et là, c'est pareil, on combine les luttes pour défendre une cause. Bah, la cause, elle est nationale. Le jour où on aura compris ça, peut-être, peut-être, je dis bien peut-être, hein, comme dit Rachid, peut-être que dans 20 ans, voire dans 40 ans, on pourra peut-être espérer un vrai changement qui puisse être visible et bénéfique pour tout le monde. À la Kouni Haï, ça reste la réalité, il ne faut pas le nier. Barakallah, c'est comme les salam alaikum. Merci. بابا غيلاس يعطيك الصحة. عاود انا فرسيني مسلان هاك. الزول في اللون. دا بيتشيت هاد راه استعرف سي ان بيتشان ما عميك قارتورا من تعلم لغة قوم امن شراه. انا ما تاكيني في هذا تعلم ما من عبرية ليبرو. باش هذه جهدا مرزوكي هاكي مرزوكي ثلاث سوالي كاين ذاك القبايل زعما نكوني نسعى شويه لا فيرتي نقارد نكوني ما تولي هذاك ولا شر غاشمي الحمد لله ثنا البركه انا رز ولا نكنو مي كونش برد مرزوكي سي جيست بور اون بتيت انترفونسيون ابوي دا الحبس بور 7 اون 10 اون لان دي جون صار سن الباش اني ذي برا ليكزومبل قلت قدو راكي اون ديني السلام عليكم صحيتو الميخ يعطيك الصحة زيد كثر شوية عطينا القلب شوية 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 يا جماعة جماعة تاع حنايا كي نقولوا كيما يقولوا نحبوا الأمازيغية والأمازيغية والأمازيغية يا وحنا كاع جزائريين أنايا قبايلي وعد نصلي وتعدا يهضر معايا هذاك المستعرب ولا العربي يحكي معايا الدين نقنعو يحكي معايا الدنيا نقنعو من تعلم لغة قوم آمن شرهم وقالك في سورة الروم وإنا خلقناكم وإلى اختلاف ألسنة ألوانكم وألسنتكم هذا اللي يهدر العربية ولا الشوية ولا المونجلي ولا القورية ولا أنا كاع كيف كيف ما يحشيوها لكمش هذا سي جيست لا بودرو زيو باش يفرقونا والسلام عليكم تحية الجزائر وراه يطلق سراح كاع هذو اللي راهم في الحباس وتحية الجزائر وما كتملوش بهذه العقليه تاع التفريق هذا انا جدودي ماتوا على الجزائر تبقى الجزائر والسلام عليكم تحيا الجزائر بارك الله فيك فيك بارك يعطيك الصحه بون جو في ريبوندر ا كلكو كومونتير نجاوب شويه لي كومونتير هذو تاع الجزائريين اللي مازالوا ما فهموش واش رانا نديروا حنايا ديمقراطيين على بالكم باللي في الجزائر راهم يمنعوا الشعب الجزائري باه ينظم وقفة سلمية في الجزائر يعني هذا النظام فاسد هذه المافيا تاع 40 سراق ما راهيش باغية باللي ينظموا وقفة سلمية على الحقوق الإنسان في بلادنا فوالا لا فيغيتابل غيزون لا مافيا دي 40 فولور نوز امبيش دورغانيزي دي مانيفيستاسيون باسيفيك ان الجيري سي
C'est la raison pour laquelle nous organisons ces manifestations en France et partout dans le monde. لازم الشعب هذا اللي مازال ما فهمش باللي هذه ديكتاتورية تاع بوتفليقة وتاع يحيى وتاع ديال لابافشا تاع الافلال ما راهيش باغية باللي الشعب يهدر ما راهيش باغية باللي الشعب ينظم وقفة سلمية ضد الفساد ولا على حقوق الإنسان اي سولا يفو شونجي لي شوز ما نبقاوش في الديكتاتورية ما نبقاوش في الديكتاتورية في 2018 في الجزائر والافلال ولا مافيا تاع عبد السراق هما راهم يصيدوا في الغاز والبترول وراهم يدخلوا في الحبس الشبيبه الجزائريه وراهم يدخلوا في الحبس الناس تاع فيسبوك وتاع يوتيوب باه يقعدوا هما في الكرسي وهما الكبار كيما تقدروا شكيب خليل وجماعتهم ياكلوا الدراهم تاع الشعب الجزائري دراهم تاع البترول ودراهم تاع الغاز على هذا الشيء الهدف تاعنا نكشفوهم في العالم كامل ونكشفوهم هنايا في فرنسا باسكو لانه هما يعبدوا فرنسا وهما فرنسا راهي تحمي فيهم اي سيلا تري امبورطون ا دير نو زالون كونتينيي لي مانيفيستاسيون جوسكا لا ليبراسيون دو تو لي ميليتون دي دروا دو لوم ان الجيري اي سي بوركوا جو كونتينيري ا بايي toutes les amendes des militants algériens des droits de l'homme avec la Ligue Hassiba des droits de l'homme. Voilà, les brillants, maître rouge, n'ayez pas peur de parler, les silmiyins, les démocratiyins, les canoniyins, ou les harariyins. Ayat Fadlo, n'ayez pas peur, maître rouge, n'ayez pas peur cette mafia, Ayat Fadlo. J'ai écrit un poème, نغاس ينزاكل جسو ذريم سوا في الركزة ذي ثمرتنا حرود يقيم على زفل ذي الهيشة الزير روغا فراوين تروح تنزن سنتنزا تسعينات التيروريزم ثورة الريجيم لا مافيا اكر هزا فريونين سلكيف ندقي الراسة ادو غنق سيربيم ادي دير ندير رحمة باركا باركا سفدين طونيمة بركة بركة سلم طعيم شهود أختي مورا إيدلس دوم زروي الجدودين عندك يا رضا فجران قجل الوراوي في سي سواسان دي غرسة خذ عن كمية منين بدلنا برنوس وغل نقضي الحركة أرزانا من فغنيم أمن زلت بالبلا شينو في سعين سخدميه من فرنسا شينو في سعين سخدميه من فرنسا أحيد يتك صحة سي ناصر احكي لنا واش صرا لك اي احكي لنا شنو ما يهضروش ترى شي دجي فاك بديت تفضل السلام عليكم مازال سلام هذا اول كو سي جوال يلا moi je suis contre le système je suis contre la corruption et c'est donc toujours le Rachid Nekez et on le fait plus je me suis fait agresser par les chiens qui ont été chiens de tout là. Attends, un dernier médecin. Il y a un zaï en stéo. Il y a un collier de titre. Il y a un zaï en stéo. Il y a un zaï en stéo. Il y a un zaï en stéo. Voilà. Alors, je vous parle de l'écho. Catastrophe. Ou les dents لي دون واحدة تكسرت ها هنا وهذه كولات كولا وهم كولي دو دون فخاش دو فاصل كولا وهم في زوج بصح ما باش فعليك باش فعليك فوالا جو بورتي بلانت ان شاء الله يا ربي ان شاء الله كان هذا هو الحق عليك بشفع عليك بشفع عليك سي ناصر بشفع عليك ايوا اللي تعال ياخذ انترفونسيون ايا تفضلوا تفضلوا لا تعال ايا تعال ياخذ انترفونسيون ونكملوا ان شاء الله بون ان شاء الله باذن الله خاطر جاي ما تجيش نطلع حبو
انا زعما بداري جي لوطان بصح ماشي كيما انت اللي قنت ملي تجي وطن فاهم الف سماح ربي يحفظك الاخ رشيد ان شاء الله سمحت بيناتنا لي بعض لي ديسكيزون تاع خوتنا الله يبارك فيهم وربي يحفظهم الفقاديه تاع هذا امازيغي وهذا عربي هذا مايلي هذا شايلي هذا تركي هذا مزابي هذا منه هذا منه حنا اللي كان نستغلوا باللي الفساد لما جمع بعضهم في السلطه الفاشله هذه المنظومه الفاشله لما جمعت نفسها جمعت كاع المفسدين اللي فيها شفنا الفاسد عربي شفنا الفاسد قبايلي شفنا الفاسد مايلي شفنا الفاسد بدوي شفنا الفاسد صحراوي شفنا الفاسد ريفي شفنا كاع الكاتيجوري تاع الفاسدين قاعدين البوفوار ونجمو يتفاهموا فيما بينهم هما نجمو يتفاهموا هما الفساد بيناتهم يروحوا في جماعه ما يقعدوش يقولوا هذاك عربي هذاك قبايلي هذاك جمال راك مشوش علينا تما جمال جمال سكتنا راك مشوش هما مين فاهموا ما قالوش بلي هذاك عربي وهذاك قبايلي وهذاك لا بصح متفاهمين ويتقاسموا في القطعه بيناتهم يتقاسموا في البوفوار تاعش بوفوار تاعش بوفوار من هو تاع شعب مقهور شعب محكور شعب مدلول شعب مسجون شعب مأسور شعب محروم شعب حارب شعب يموت شعب ضايع شعب كاع رايح فيهم قاعد صوالح ما يخلوناش نضرو قاعد صوالح ما يخلوناش نحسو ما يخلوناش نتلاينو حنا فيما بيننا ما يخلوناش نتحدو فيما بيننا رانا جزائريين الجزائر راهي ميطله ميطله تاع العربي والتركي والنايلي والشركي والقبايلي تاع كاع لي كاتيغوري ما تقوليش خويا هذاك اسلاميست وهذاك لايكيست وهذاك معنا باني شوالا رانا كاع جزائريين سوا باغي يحكمها اسلامي ويخدمها سوا باغي يحكمها علماني ويحكمها سوا باغي يحكمها مش عارف شكون ويحكم ويخدمها هنا شفنا اليهود قدموا فلسطين وخدموها انتوما عرب تدعون الاسلام شوفوكم باللي احنا في الجوامع وهذا العيد قاع متسافي ولا دين يديكم في السماء شا راكم تدعوا ربي يسمح لكم ولا يا ربي ينتقم لكم من داك الشعب اللي راه ساكت عليكم خوتي حبابي صحابنا كاع اللي راهم هنا فينا في الغربه سواء اللي راهم هنا حاضرين ولا اللي راهم يستغلوا فينا في لي لايف ولا في لي ريزو سوسيو ما راناش باين نقولوا حنا ما راناش باينش نديروا هكا تقولوا هذا راه يحوس يولي سيلعب ولا هذيك الهضره العوجيه كاع يخلوها عندكم ماني كان لا سي بري لاتيني ديك لي حسنو حنا انا نهضروا بور لاجيري انا منادي الحر غدوه يطلع لنا بور تركي ويسكن البلاد قسما بالله ما تزيد تشوف هذه الكماله ان شاء الله حنا على خرجنا غير هكا منظومة فاسدة اللي راهي تحكم الحمد لله ربي الناس راهي تخرج هنا هكا دير دي مانيفيستاسيون تخيل كونوا جروب وننظروا هنا عليكم في الديار تخيل كاع اللي يجي نطيحوا عليه تخيل هادو كاع اللي رانا هنا تقريبا رانا كاينين تقريبا قريب 30 تخيل نديروا جروب ونطيحوا عليكم في الليل تخيل تعديلها في راسك هذه خمم مليح خمم غاية الغاية نقول غادي واحد النهار تصرالي حبك خمم شعرك دي درام زعما في دارك هنا ماراكش داس انا دابري لي زانفورماسيون اللي عندي 350 واحد راهم يسكنوا هنا من المسؤولين زعما ما عندهم حتى زعما دراهم الداخل ما عندهم شي ذهب ما عندهم والو اما لا تقول له نحن الشيطان هذا ماشي تهديد هذا وعيد خاطش ليا اليوم رانا نهضروا خارجين هكا غدوه غادي اون باسي على لاكسيون لاكسيون اللي ما غاديش تجمل خاطش انا مار كاع قولوا معايا يا نمار يا نمار يا نمار يا نمار يا لما شحال قد نشوفوا حراقة شحال قد نشوفوا ناس مغبلة شحال نشوفوا من ناس الناس تبكي عاوني ولدي خاسر تيهو في الاستوما عاوني بنتي خاسر قلب عاون هذاك يدير اوبيراسيون ما شفتوش برحمة شوية بين هاد الانسانوش في الانترنت ما شفتوش الناس قاعدين مغبلة انا ما غاديش نهضر على وزير فلاني وفلاني والعلاني والتلاني انا نحمل المسؤولية لكاع الوزارة مهما كانت بلاصتك مهما كانت مرتبتك يا خويا عندك مسؤوليه ما قديتلهاش تنحى جانبا واترك الذي عنده ديك المسؤوليه عنده كفاءه يتحمل هذيك المسؤوليه يعني الشيطان تقول له الشعب راه ساكت شعب مكان شعب كيما هذا قولوا لي غبي قولوا لي سمعوني طحان قولوا لي جايح قولوا لي شنو بغيتو تقولوا قسما بالله انا شعب طيب
اقسم بالله عاير لهذاك اللي راه عاير شعب طيب مهما كان الامر طاي اقسم بالله ان الجزائري شعب طيب على كثيرين له كيما هاك علاه وخر من بروفار الى ما قديتلهاش وخر من هذيك المسؤوليه الى ما قديتلهاش يا الوالي يا اللي راك تضرب تسبح له الدوار تاعك ترد خير من الزهر بي خونا ابراهيم تحيه خونا ابراهيم دار واحد الفيديو لواحد الوالي تاعه بانه ما الدوار تاعه راه خير من لاسويس قال له لقطه قال له عندك انا شكاير ولاد فايت ما كانش غير هذاك المير تاع ديك البلاصه قال لهم يا خويا ما قديتش هذيك المسؤوليه وخر من تما ودار القضاء قال لك الرسول صلى الله عليه وسلم كاين القضاء القضاة ثلاثه اثنان في النار وواحد في الجنه يا القاضي يا القاضي اللي غادي تحكم في غير لسان وراك داير التير وراك داير رايك تما وهذوك الغراقين اللي راهم دايرين ريالهم هذوك اللي راهم كاتبين تما بريفار في ديك البلاصه هذيك البقعه تاع غير لسان قسما بالله العلي العظيم الا خلص فيكم ربي والله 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 الا خلص فيكم ربي شاشرو حبابنا تفاهموا ونتحدوا بيناتنا سواء مع نكاس سواء مع واحد اخر سواء مع اي واحد هاي نكاس حق العظيم اللي فاهم قلت لك على المواطنه تقول لي لا نديروا جمعيه حمله شعبيه انا روحت وقفت واحد قريب نص ساعه في تاع المواطنه شفتهم شباب مانيش عارف الا عندك فكره عليهم ولا لا هما جماعه تاع احزاب وحركات ما مناضلين هكا احرى جايو باش يديروا بالمثيل ماشي حمله انتخابيه لا باش ديريكتهم يهودوا هذه المنظومه ويعرفوا العالم شي دوره ولا قتال ولا لا بوليتيك ما يهضروا مساكين ماذا بينا بوليتيك ولا دنيا فوا كي كنت كي قلت انا الشعبي موت ونخرج في 5 اكتوبر الناس داتها الى جهه اخرى مانيش ضر هنا وما اتصل بي حتى واحد ومانيش قرا الناس اتصل بي انا انسان نورمال لا سيما الشعب ما غاديش يموت خاطش تخرج غير السوق تخرج يضربوك تخرج يحتاكلوك تخرج يحقروك يبهدلوك يدفنوا عليك يحرقوك ترى لك كاع ما سالك اما الاخ يا شعبي الى مشيت تتشارك الى مشيت تتشارك في ثوره وعيه ثوره تاع اليوم يا خويا وعي ولادك وعي جيرانك اسمع قدام دارك نقي عاود ديك الارمله اللي ما عندهاش عاود ديك الهشاله اللي ما عندهاش عاود هذاك اليتيم عاود ديك اليتيمه عاود الناس بينك وبينه الكلمه الطيبه سيري ما طيحوش وتقولوا كلام السوء بيناتكم سيري كي تكون في حمام ما طيحش كتكون واحد اخر من اللي يحضمه هذه توعيه تاع الشعب هذه ثوره فكريه اما المسؤولين الكبار ولا اللي يخدموا في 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 المؤسسات هذوك اللي قالوا يديروا ثوره سياسيه هذوك اللي قالوا هذوك النخبه اللي شيح اللي ما بغاوش يهضروا ولا بغي ساكتين هذوك النخبه اللي عمرهم ما يهضروا يبانوا غير من الفلاجين تكون مليحه هذوك اللي ما يهضروا هذا الوقت باش يتحدوا بعض الناس راهم هنا في الخارج بالك ما عندهمش الناس الزهر باش يدخلوا لداخل ولا ما عندهمش فوتوريتي ولا ما على باليش خايفين على كل حال لازم نتحدوا معاهم لازم نوقفوا مع خونا رشيد لازم نوقفوا مع الياس لازم نوقفوا مع فلان مع فلتان مع علان ما دام هم باغيين الخير للبلاد وانت عينك هي ميزانك وقال لك الرسول صلى الله عليه وسلم استفتي نفسك استفتي نفسك اذا كان بلي هذا الانسان راه باغي الخير للبلاد ولا لا راك تشوف الناس اللي صادين وراه اللي عايرين فينا انت غادي غير شوفوك اليوم في الكاميرا اليوم دير في راسك راه كاين مسؤولين غادي يشوفوا فينا عبر اللايف بصح هذا المسؤولين غادي يشوفوا وجهك غادي يقولوا هذوك عيادي خارجيه راك تسال انت يقولوا عليك عيادي خارجيه راك جاي توقف انت علاش جابك جابتك العشيري ولا راك جاي باش تدي دراهم انا ماهم جايين انا كاع راهم جايبتهم العشيري قسما بالله انا جايبتهم العشيري بصح في بيزك ما بيعايروا فيك انت عيادي خارجيه هذاك اللي راك قادر بالفوفوار شنو راه يدير تما شراه يدير في مسك شراه يدير يشوف شوف عاش من الفساد اللي هو وقع شوف الهرده اللي صارت في الجي هاد الايامات شوف الهرده اللي صارت في كوفي في وركله في قرطايا في فايس كاع شتا الحال الجزائر الجزائر قاره سي محمد قاره كبيره اقسم بالله على قاره حنا غير 40 مليون قال لهم علي بالحاج لو ذكره بالخير ما تشوفونيش انا باللي جبهه اسلاميه انا ما فيس ما والو قسما بالله قال لهم علي بالحاج رانا 40 مليون قادرين نديروا غير مليون كل مليون في الولايه رانا 48 مليون يصوتوا لنا 8 تاع الولايات ونخدموا اناس ولاجيري كاع نعيشوا كاع ناكلوا بابا وكاع كلهم ملح جزائري قبايلي علماني مسيحي مسلم كاع كلهم ملح ورا بروبليم على هنا ما نجمش بين نعيشوا مع اليهود انا نخرج الصباح نشوف يهودي قول له بونجور قول لي بونجور هاي صاحبي بادي بلي انا يهودي اسمح لي اللي يقول لي انت يهودي يقول له انت حقير وما تفهمش وعمرك ما قريت خاطر الرسول صلى الله عليه وسلم وقال السلام لليهود ايوا خليني معكم ما زيدش كنت الهضره نقول لكم جماعه الخير مرزوق سواتي شكون؟ تفضل ماهيش حاجه بيقول لي رشيد مرزوق سواتي لابريش عطانا عليه الكلمه خونا مرزوق
خونا رشيد خبرنا على مرزوق تواتي، نتمنى ان شاء الله باذن الله هذا الاخ البلوكار هذا القبائلي هذا باش ما يقولش انا عربي وقبائلي، تواني غادي يشوف فيا على اساس انا قبائلي غير ساعه، غادي نضرب العربيه خاطر ما نعرفش قبائليه، ولا فوت في المؤسسه والتربيه اللي ما علموناش القبائليه ما تدوبو، كانوا قادرين يقرروا على اساس انا شعب واحد نقرر العربيه نقرر القبائليه ما فيها والو، هاي انا خاطيني انا غادي تعاني فلانه ولا صالحي ولا ما عندي حتى دخل مع صالحي وما عندي حتى دخل مع يديك ولا حسانو، سي با لابون تعايروني في هذا الدومين، انا عندي العربي والقبائلي كاع كيف كيف قسما بالله، على كل حال خونا تواتي نتمنى ان ينظر في القضيه تاع تواتي وكاع المدونين ما ننسيش المدون مسكين تامات الله يرحمه، واليوم بزاف بالذات لا تركي راهي كشفت هذه معلومه اللي قاعد تكون على بالكم بها، كشفت باللي القنصليه السعوديه كتلت الصحفي خاشقجي عندما دخل لتسويه بعض الاوراق وقطعوه، تخيل تبيزار كي داير بيزار يكتب صحفي قطعه واحد اللي يتم بعد عيرين احنا بالدواعش داعش يا مرا قيادك مين يقتل يقتل عن بينهم، قال فلان سرق القطعه على يده فلان خان بالكتله مشي اي واحد صحفي قطعه يقتل كيما هاك انسان مسلم كيفو سيد دخل خرج بلا روح ايا فهمت وين هذا في تركي، على كل حال خدنا احبابنا واصحابنا كاع الناس اللي جمعتنا بكم هنا كلمه ان شاء الله باذن الله تكونوا بخير وعلى خير ونتمنى لكم ان شاء الله يوم وسيمانه موفقه، السلام عليكم وعلى الجميع. عليكم السلام ويعطيك الصحه برافو. الله يبارك فيك. سي بون؟ بارك الله فيك وفيكم كاع، ميرسي ا توت اي ا توت ا توس بور فوتر بريزونس ايسي سور لي شانزيليزي. Pour demander la libération de Rouna Merzouq Touati, citoyen algérien, militant des droits de l'homme, qui a été emprisonné à cause d'une simple vidéo. Une simple vidéo. Une simple vidéo. بلاد حاسبه بن بوعلي وين راه رايحين؟ وأيت أحمد أيت أحمد ربي يرحمو عبد رمضان دونك نوزالو ربي يرحمهم كاع دونك نوزالو كونتينيي لا موبيليزاسيون بور دوموندي لا ليبيراسيون دو تو لي ميليتان إي دو توت لي ميليتان دي دوا دلوب أون ألجيري إن شاء الله دونك جو فو غوميرسي شكرا لكم تنبيه إي أتخي بيانتو إن شاء الله صحيتو السلام عليكم وتحية الجزائر تحية الجزائر تحية الجزائر تحية الجزائر تحية الجزائر قسما بنازرات ماحقات والدماء الزاكيات الطاهرات والبلود اللامعات الخافقات من جبال الشامخات الشاهقات نحن قمنا في حياة الأرممات وعقدنا العزم أن تحيا الجزائر فاشهدوا فاشهدوا فاشهدوا